آیا جیتو پرتے، جیتو پرتے۔ ہاں، برابر ہو۔ کیسا ویو ہے نائٹ نا؟ اس ٹریسنگ آلی مشین، اس دیاں کیبلاں جناب لگیاں ہن، جیک وی تکو جناب اس جگہ پر لگے ہوئے۔ اے تکو، او پہلے ٹریسنگ ہوسی اور پھر گینٹری جیڑا نا میرپور سائیڈ اپروں ستویں سیگمنٹ وچ جاسی۔ ماشاءاللہ۔ ہاں جی، کاکا جی۔ ہیلو، ہاؤ آر یو، کاکا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، یہ اج جناب ماڑا سیکنڈ ولاگ ہے، بالکل جناب سپیشل ولاگ۔ بالکل جناب، جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکیا نا کہ جڑا 40 میٹر نے جڑا اندر پتھر پائے سن نا، انہاں نے اوپر اج کنکریٹ پئی رہی ہے، ٹھیک ہے۔ سائرن بجی گیا ہوا ہے، کنکریٹ جڑی ہے سٹارٹ ہے، گڈیاں جائی رہیاں ہن۔ تے ادھروں جناب میں سٹارٹ کری رہیا ولاگ، تو پھر تساں کی لے کے جاساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر، اور تساں کی 40 میٹر نا جڑا بیم ہے نا، اس نے اندر جناب کنکریٹ پروسیس بھی دساں۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اے تکنے پیو جناب، گڈی جڑی ہے نا، او فل ہوئی گئی ہے۔ اور جناب سیمپل واسطے ہے نا، تساں کی پتہ ہے کنکریٹ جڑی ہے، او لازمی کرنی ہونی ہے، کیونکہ اس نے چوں جڑا نا، او سلنڈر بھرن ہونے نے اور کنکریٹ جڑی ہے نا، ٹیسٹ ہونی ہے۔ اے بڑا خوبصورت جا ویو تکی رہے ہو، بڑا یونیک جا ویو تساں تکی رہے ہو جناب، کنکریٹ پلانٹ اپروں۔ اور ہن جناب لے کے جاساں تساں کی ٹاپ والی سائیڈ پر۔ دوسری نیوز بھی جناب تساں نال شیئر کرنا جلا کہ تساں کی جس طرح کہ میں لاسٹ ولاگ وچ دسیا سی نا کہ اج جڑا ہے نا او رپورٹ سی، بالکل جناب کنکریٹ دی ٹیسٹ رپورٹ سی، تے او جناب ٹیسٹ رپورٹ آئی گئی ہے اور کنکریٹ جناب سٹرینتھ جڑی ہے نا اس نی او بالکل اپنے ایکوریٹ آئی ہے۔ اور ہن جناب ٹاپ والی سائیڈ پر ہوسی جناب کیبلاں نی سٹریسنگ بھی، اور اس تو بعد جناب گینٹری جڑا نا میرپور والی سائیڈ پر انشاءاللہ ستویں سیگمنٹ وچ جاسی۔ تے اے جناب ایک ایکسٹرا نیوز جڑی ہے نا او تساں نال میں شیئر کیتی ہے۔ اچھا ہن جلنے آں ٹاپ والی سائیڈ پر۔ اے جناب انٹری پوائنٹ کراس کری کیندا۔ اوئے بڑے بڑے جمپ نہ کیا کراں۔ ادھروں جڑی ہے نا عوام لگنا صفائی وغیرہ کری گئی ہے۔ او اگے جڑے نا بندے رہی گئے۔ اے لگنا چھٹی کری گئے، جنریٹر کی جڑا نا ہن بند کیتے ہیں نے۔ تے اے تے کوئی نہ گنا شنا چائی کے جائی رہے نے۔ اوئے ہوئے ہوئے، بہت زیادہ مچھر کیمرے اگے آئی رہیا ہے۔ اس سائیڈ والے جناب، او گل خان بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ گل خان بھائی، کیا حال ہے؟ میں آپ کو سرپرائز ہو گیا۔ اکبر بھائی ٹھیک ہیں؟ صحت کیسی ہے؟ فنشنگ والے دونوں بندے اکٹھے ہیں آج۔ جی، جی، ہاں۔ کیا خیال ہے؟ جی، ہاں۔ یہ بھی فنشنگ کے ماسٹر ہیں اور آپ بھی فنشنگ کے ماسٹر ہیں، ماشاءاللہ۔ بہت مچھر ہے، بہت مچھر ہے۔ اے جی مکسچر تکو پہنچی آیا ہوا ہے۔ اے تکو۔ اور ادھر سریا ہے جناب۔ ایڈوانس وچ کم کری رہے ہیں۔ Hello, how are you? کیا حال چال ہے؟ اور بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ خیریت سے؟ آپ بہت لیٹ آئے ہو۔ فٹ، فائن، فائن۔ ہاں جی، فائن۔ السلام علیکم۔ اتنا مچھر پالے آ تساں، اللہ نے بندیو۔ آئی جاؤ، آئی جاؤ۔ اے جڑا سریا آیا سی نا، او اس جگہ پر لایا نے، اے تکنے پیو۔ اے سریے نا ٹریلا جڑا اگے میں تساں کی دیہاڑی نے ولاگ ہی دسیا سی نا، اے تکی سکنے کتنا زیادہ سریا جڑا وا اس جگہ پر ہے۔ السلام علیکم۔ واپس آ گئے ہیں؟ آ گیا، آ گیا۔ کل آپ سے ملاقات ہوئی تھی اسلام گڑھ۔ ہاں، یہی بات ہے۔ اے بٹن ہے پر انہاں نی ڈیوٹی ہے اسپیشل، ٹھیک ہے؟ اے بٹن ہے تے کوئی نہ۔ اے پمپ ہے۔ ٹھیک ہے؟ تے اے پمپ ہے۔ اے پمپ نے اپر بندہ لگیا ڈیوٹی۔ اے ہن نال جوڑن لگے نی سی۔ اس سائیڈ پر پتھر جڑے پے ہوئے نے، جس طرح کہ میں تساں دسیا سی نا کہ سٹیپ وائز جڑا وا او کنکریٹ ہوسی انہاں پتھراں نے اپر۔ پہلے پتھر لاسن، پھر کنکریٹ، پھر پتھر، پھر کنکریٹ۔ سمجھی تاں گئے ہوسو۔ اے تکو جناب، ادھر نا ویو تساں کافی دفعہ تکیا ہوا ہے، کنکریٹ جناب چلی رہی ہے، اے ہن سٹارٹ ہوئی گئی ہے۔ اچھا، ہن اگے جلنے آں، اے تکنے پیو کتنے زیادہ پتھر آئے ہوئے نے۔ اے دیکھو جی۔ بند کرو۔ پرتے، پرتے۔ ہاں، برابر۔ ارشد! ارشد! آنے دو۔ یہ پورا فل ہوسی اوپر تک۔ ہاں، تھوڑا جہا جوڑ جانا۔ چیک کرنے پے مچھر۔ نہیں، وہ خراب ہے سر، چوک کرے سے گھڑی۔ چوک کرے نا، لائن سے چوک کر دیتے۔ چلاؤ، چلاؤ۔ سکندر۔ الحمدللہ ٹھیک ہے۔ خالی کرو ذرا دو۔ سر جو ہن کردے پے، سر بہت۔ ایلبو شاید ہو سکدا لانی پوے تہانوں۔ اوئے، ایلبو لانی نہ پے۔ جی جناب، ہن تساں کی تھوڑا اینڈ نا ویو وی کرائی چھوڑیے نا، کیا خیال ہے؟ مشین بیچاری بدھی پئی ہے، تکنے پیو، کیونکہ اج دوسرا کم جیہڑا نا سٹارٹ ہوئی گیا سی نا، نہیں تے لازمی جناب اج گینٹری جیہڑی ہے نیکسٹ سیگمنٹ وچ جانی سی۔ اے تکو جناب، کیسا ویو ہے نائٹ نا۔ ادھر تکنے پے ہو، سٹریسنگ آلی جیڑی مشین ہے نا، او بالکل ریڈی۔ اے تکو، اے سٹریسنگ آلی مشین، اس دیاں کیبلاں جناب لگیاں ہن، جیک وی تکو جناب اس جگہ پر لگے ہوئے۔ اے تکو، تکے جیک وی فکس ہویا ہوئے۔ تے جسٹ ہن صبح انشاءاللہ فرسٹ ٹائم جیڑا نا، او پہلے سٹریسنگ ہوسی اور فیر گینٹری جیڑا نا میرپور سائیڈ اپروں ستویں سیگمنٹ وچ جاسی۔ ماشاءاللہ۔ اسلام گڑھ سائیڈ نا ویو وی تکیا سو۔ اور ادھروں جناب تساں کی ساری صورتحال دسی ہے کہ رزلٹ آئی گیا ہے اور ساری تیاری جیڑی مکمل ہے۔ جیڑی ہے نا سٹریسنگ مشین، او وی تساں کی دسی ہے جناب ریڈی، بلکہ ایون جیک تک جیڑا ہے او اس جگہ پر لائے ہیں نے۔ بس جسٹ بندہ اچھسی، بہسن جناب اتھا صبح انشاءاللہ تے اے مکمل ہوئی جاسی۔ فیر جناب گینٹری جیڑی ہے نا اس جگہ پر چلنی سٹارٹ ہوسی اور فیر آئی جاسی جناب اس جگہ پر۔ ٹھیک ہے، اے ساری صورتحال میں آکھیا تساں کی اینڈ آلی سائیڈ اپر وی دسی چھوڑاں نا۔ ٹھنڈ نی وجہ تو جیڑا نا اے نواں بنایا نے، اے تکنے پے ہو۔ اس سائیڈ اپر وی بنایا نے اور اس سائیڈ اپر وی، کیونکہ سردی شردی ہونی ہے نا یا بارش شارش ہووے تے اتھا اندر بہی جائے بندہ۔ کیا خوبصورت نظارہ ہے، یقین کرو کہ دل کرنا کہ ایسے تکنے ہی رہیے، اتنا پیارا عکس لگی رہیا پانیاں نے اندر۔ جی جناب، کیا جی لگی اج نی اپڈیٹ؟ امید کر رہا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تساں کی کمپلیٹ دسیا جناب، اتھے نا پروسیس کس طرح جناب، جیڑا فرسٹ سٹیپ سی نا، اس طرح پتھر لائی کے مڑی کے جناب انہاں نے اوپر کنکریٹ پائی چھوڑی اور اسی طرح اس نے اوپر مزید جیڑا نا پتھر اسی طرح لاسن اس نے ہاف وچ، اور کیونکہ ٹوٹل 40 ہے نا، اس کی 20 کرسن۔ تے اس تو بعد جناب فیر دوبارہ اس نے اوپر کنکریٹ پیسی۔ تے اسے نال میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔